راجا، ائين ڪجا ٿي ڏسين؟ توکي ڏسي پنهنجو هانء ٿي ڀريان. جي هانء ڀرجي پيو ته آئون توکان جهڙو ڇٽس. ڪيئن ڇٽين؟ منهنجو هانء ڪڏهن ڀريو آ تو مان؟ الائي، اها ته توکي خبر هوندي، پر منهنجو ته هانء تو مان نڪي ڪڏهن ڀريو آهي، نڪي ڪڏهن ڀربو. آئون به ته اها ئي ڳالهه پئي چوان نه. تون الائي ته ڪهڙو منهنجي دل ۾ ڀولو اڇلايو آهي. سڀ سکون، چين، آرام ٻوهاري ويو آهي. مون جي ڀولو اڇلايو آهي ته پوء تو به ڪايا گجو ۽ رمي وڌو آهي. آئون هر طرح سان ڦاسي پيو آهيان تو وٽ. هاڻ تنهنجي مرضي آهي. وڍين ٽڪين يا ٽڪڙن تي وڪڻين. آئون ڪڇندس ئي ڪونه. نه نه ماڻڪ، آئون ائين ڪين نه ڪندس. آئون ته توکي دل جي تار درياء ۾ ڇڏيندس. پوء تنهنجي مرضي آ، جيئن وڻئي تيئن ڪجانء. آئون ڪجا ڪندس. آئون تنهنجي دل جي تار درياء ۾ پيو ٽپڪا هڻندس. دل جي هڪ تڙ کان ٻئي تڙ تائين پيو رلندس. نه، آئون توکي دل جي ٻئي تڙ تائين وڃڻ ڪين نه ڏيندس.